Bonjour mes stagiaires, bonjour mes étudiants. On va voir avec vous un cas pratique concernant le module de l'analyse financière. On va liser l'exercice, puis l'expliquer et entamer la correction. On assoit le bilan comptable avant répartition. Avant répartition, on a les montants des amortissements nets de l'année N et de l'année précédente N-1, de l'actif et de passif. Parmi les informations complémentaires, on a parmi les immobiliers à Corbeil, il existe un terrain acquis pour 95,000 dirhams, alors que sa valeur actuelle est de 87 500 N, alors qu'il était de N-1, 97 800. Le stock utile est 38 000. Une provision pour risque de charge durable 4 000 non justifiée pour l'exCN. Parmi les dettes passifs circulants vont être bloqués pendant depuis l'année N-1 et 1000 ne sera jamais réglée à N. Une créance client à N de 4 000 est recouvrable mais non tenue en comptabilité. On a les dettes, l'ensemble général, on a la répartition de bénéfices. On va, première question, c'est le bilan financier de N-1. إذن أول حاجة خلينا نصاحبوا la répartition de bénéfices. Écoutez-moi pour l'expliquer. On a ici résultat net 108 ناقص 5 report à nouveau. إذا فين مشات 108 ناقص 5000 هي 103. إذا فين مشات ريزيرف ليغال 350 ناقص 25000 ومشات نقط ريزيرف 72250 ناقص 56200 ونزيدو على ريبور نوفو صافي البقية مشات. Donc, je recommence. إذا عندنا ريزولتا غنقصو منها ريبور انوفو 5000 تجي 103. هاد 103,000 فين مشات الريزيرف 30 وتمشي 72,250 ناقص 56,200 ومشات 2000 ريبور انوفو جديد. إذا البقية هي ديفيدون، ها هو الكوريجي. إذا الريزولتا قلنا 108 ناقص ريبور 103 مشى الريزيرف ليغال 30 150 ناقص 25 و72 اوترايزا 250 ناقص 56 200 الاخرى عطات 5150 الاخرى 1650 وريبور انوفو 2000. غنديرو 103,000 ناقص 5150 ناقص 16050 ناقص 2000 كتساوي 79,800. إذا هذه أول حاجة صاحبناها. on va نعملو الطابلو دو ريكلاسمون اي دو ريدريسمون هو هذا ونجمعو التوتال. إذا نجمعو التوتال ديال اكتيف سيركولون إذا نجمعو ديال اكتيف ايموبيليزي و اكتيف سيركولون تريزوري اكتيف و كابيتو بروبر و ديت الون موان تيل و باسيف سيركولون تريزوري باسيف. إذا بالنسبة للاكتيف كنجيبو 32 ونزيدو عليها 132 و 180 و 362 و 235 كتجي 809. ها هي 809. اش كنديرو؟ نجمعو لاكتيف سيركولون. إذا لاكتيف سيركولون اش نديرو؟ ميتين وستة وربعين وربعمية وخمسين ألف وثمانين كتعطينا
776,000 هي 776 والتريزوري اكتيف دابري ليكتور. اذا دابري ليكتور هي تجينا دابري ليكتور هي 75. ماشي نشوفو الكابيتال بروبر. الكابيتال بروبر شحال كتساوى 800,000 زائد 25 زائد 59,200 ونقصو منها 5000 ونزيدو عليها 108 كتعطينا 884,200. هي 884,200. نشوفو ديت الون اي مويان تيم. ديت الون اي مويان تيم إذا 140 زائد 20 هي راهي 160. ونشوفو ديت اكور تيم 350 800 راهي والاخرى 185 راهي 350 800 135. اولا نقصو لي زيموبيليزاسيون اون نون فالور دابري ديفينيسيون هي 32,000 راهي هانا 32 ونقراو التكست 32 بارمي ان تيران اكي pour 95 alors que sa valeur en N alors qu'il était 97,800. إذا زادت 97,800 97,800 ناقص 95 كتعطينا 2,800 راهي بلو فاليو. نقراو دوزيام فراز نلقاو ستوك اوتي 38 نقصوها من لاكتيف سيركولون ونزيدوها لاكتيف سيركولون هاتي هي هو ستوك هو ستوك اوتي نقصوها من لاكتيف سيركولون ونزيدوها. إذا نشوفو troisième phrase après stock utile la provision pour risque هذه في N ما عندنا parmi les deux de passer alpha a été bloqué. إذا circulant bloqué نقصوها هي نقصوها من الباسيف circulant ونزيدوها لأنها بلوكي. هي نشوفو حاجة أخرى هذه في N ما عندناش une créance client irrécouvrable mais non tenue نقصوها من l'actif circulant نقصوها هي. إذا نشوفو هادي شنو قالنا إذا في N. إذا لي دو فينونسمون عندنا N موان 140 التوتال 104 إذا 36. إذا هي 36 تنقص من هنا وتنقص لأنه ولات أكود والديفيدونت عندنا 79 ونضيفوها هما ونسحبو 809 ناقص 32 زائد 2800 زائد 38,000 وكتساوي هادي ناقص هادي كتساوي هادي ما كاينش. هادي 984,200 ناقص 32 زائد 2800 ناقص 97,800 و160,000 زائد ناقص اكسيتيرا وكنخرجو. هذا بالنسبة للطابلو دو ريدريسمون وبأن لاكتيف كي سباس. دابا بالنسبة لN نسحبو لا ميم شوز بور N هي. وإذا نسحبو ان توتالي نسحبو طابلو دو ريدريسمون ولكن ما نقصوش 32 نقصو 16 راهي هي. N غنشوفو شحال هو لي زيموبليزا ان نون فالور 24 راهي 40 ناقص 16 كتساوي 24 راهي وستوك اوتيل 38 ولكن غنشوفو شحال كانت 87 و500 ناقص 95 كتساوي موان فاليو كتساوي موان فاليو. إذا 95 ناقص 95 ناقص هي موان فاليو. إذا 7500 نشوفو ديت دو باسيف سيركولون نمشيو نقراو الفرصة ديما نقلب هي N 4000 لا بروفيزيون بوش نون جوستيفيي دوغاب نقصو 4000 من ديت هي النقص هنا
غتنقص 4070% طلع الفوق هي 2800 و 30% دار الضريبة زائد أكود الدار. ولي ديفيدوند دابري لي دوني ليكزيستيس هما 134 و 600. إذا غتنقصها من الريزولتا وتزيدها في الباسيف سيركولون، ها هي الديفيدوند. بالنسبة للديد هو قال لك لديد 360 أبلو دو 309 وين درنا 54. إذا نقصو 54 هنايا، ها هي 54 واللي بلوكي 24. إذا لي كريانس نو ريكوفرابل ولي ديت نو با ريغلي أجامي قلنا. إذا نقصوها من الباسيف سيركولون، نقصوها من الكابيتو برو. إذا هنايا في أتونسيون ملي نكونو 2 زاني وعندك لي دوني شاكان ديرها في حبتها، رد البال. إذا هو إذا نعاود لي ديفيدوند راه هي 134 و 600 وهادي 54. هنا نشوفوها وحقلو هو لي ديفيدوند هي 134 600 نقصوها من الكابيتو برو ونزيدوها في لي ديد وكون و 4000 بروفيزيون سون اوبجي نقصوها من لي ديد ا لون تيرم ونضربوها في 70 يساوي 2800 زائد 1200. شوف ها ولي ديد إذا نشوفو راه كاينه ne jamais régler نقصها بلاصتها ونزيدوها في ليديد الكم ونسحبوا لا سوماسيون. إذا هنايا إذا أبري لو ديسمون نسحبوا الطابلو دو كوندونسي هو البيلان اللي فيه أكتيف إيموبيليزي وأكتيف سيركلون تريزوري والكابيتو برو ديت أ لون تيرم سميتها فينانسمون بيرمانون. ونسحبوا الباسيف سيركلون ونسحبوا التريزوري باسيف ونسحبوا شاك مونطون في بلاصتها. إذا نعلمكم واحد الحاجة هادي دو سوبليس باش نفهمو إن شاء الله دوط فيديو اللي كتريتي طابلو دو فينانسمون. إذا هذا طابلو دو فينانسمون باش نستعملو فيه طابلو دو سانتيز دي ماز دو بيلون. إذا ان موان شحال عندي 18700. إذا شحال هادي فينانسمون بيرمونون شحال كيساوي؟ هي 1,23,200 ناقص 817,800 غتعطينا هي هادي 1,23,200. فأين نديرو 1,700,700 ناقص 1,153,500 باش تعطينا 1,707,100. إذا إلا صغبنا لا ديفيرونس اونت لي دو ماشي تعطينا بأن ملي نباسي من ان موان زان من ان إذا كبرت سافو دير ها هي الفارياسيون باش كبرت هو ان موان زان سور ان موان زان. إذا صغبنا لا فارياسيون. إذا بور لاكتيف إذا هذا الفينانسمون بيرمانون. إذا الفينانسمون بيرمانون كنجمعو هذا هو كنحطوه وهذا كنحطوه وباش نستحقو الفريسة 1,700,700 ناقص 1,23,200 نقسموها على ياش على 1,023,200 كتجي 46. ميم شوز بور لي زوط. باش كنخرجو فون دو رولمون كنديرو فينانسمون موان اكتيف ايموبيليزي فينانسمون موان اكتيف ايموبيليزي. لاكتيف سيركولون كنقلو المونطون ديالو باسيف سيركولون. إذا لا ديفيرونس هي البوزوان ان فون دو رولمون بين ما تريزوري نيت هي تريزور اكتيف موان تريزوري باسيف وكنسحبو لا فارياسيون. لا فارياسيون هو المونطون ديال العام ناقص العام في اتونسيون صافي. باغ اكزومبل باش نخرج لا فارياسيون دو لا تريزور نيت ندير 123,400 ناقص 90 ناقص هي تولي زائد 90,000 ونقسمها على العام الأول ناقص زائد 90,000. في اتونسيون إذا كبرت ها هو رد البال هذا ناقص هذا على هذا. إذا كتجي 273 راه كبرت. إذا نديرو نفهمكم اليوم
calcul de les ratios et le ratio de l'autonomie financière غتحفظوها هي الكابيتال بروب على الباسيف وتاخذوا الكالكول ديالها وضربها 100 ولا ماشي الديت توتال على الباسيف. لونديتمون اتم هو الكابيتال بروب على الفينانسمون بيرمانون والفينانسمون دو ستركتور هو الفون دو رولمون على بيزوان اون فون دو رولمون ولا ليكيديتي كاين ليكيديتي جينيرال وريدويت و ايميديا. ليكيديتي عقلوا عليها جينيرال هي اكتيف سيركولون على باسيف سيركولون والريدويت كتزول منه ستوك وليميديا كدير على التريزوري اكتيف على الديت اكورتير. نعاود ليكيديتي جينيرال هو لاكتيف سيركولون على الديت اكورتير لاكتيف سيركولون داخل فيه ستوك والكريونس والتريزوري اكتيف. ريدويت كتزول ستوك صافي ديش كدير على الكريونس زائد التريزوري اكتيف على الديت اكورتير وليميديا كدير لي ديت تريزوري اكتيف على الديت اكورتير ورونتابيلتي او رونتابيلتي فينانسيير كتساوي. اذا في الاخر غنسحبوا الكومونتير غنعطيكم كيفاش كتسحبوا الكومونتير. Je can constater une amélioration de la situation sur tous les niveaux, à savoir un accroissement du fonds de roulement, هذا الكالكول اللي درنا الفارياسيون du fonds de roulement لقيناه طلع ب 169.52% dû essentiellement aux apports en numéraire effectués par les associés. إذا لقينا الكابيتال طلع. إذا la carte dégagée par l'entreprise et les emplois contractés au cours de l'année N, ces ressources ont été utilisées par le financement réalisé en N et qui ont des incidences sur le besoin en fonds de roulement. Il y a une augmentation de liquidité au niveau de trésorerie passant de moins de 9 à 123 qui devait être utilisée dans les rentables afin d'accroître la rentabilité. Cette dernière a connu une progression importante passant, ce qui signifie que les engagements en investissement étaient un bon choix pour l'entreprise ayant changé la structure financière en totalité de cette société. L'augmentation de capital suite à l'accroissement du capital par rapport aux associés, aussi suit un résultat dégagé non réparti a entraîné un accroissement au niveau d'autonomie financière et par suite son vie. Et dans les investissements dégagés en N, l'investissement qui est l'augmentation de l'investissement ont des effets favorables sur la rentabilité et sur la capacité de compte. La ratio, la variation de la rentabilité, des associés en cas de besoin de ressources des projets des investissements potentiels. ولقينا بأن le niveau اللي خرجنا la liquidité générale, la liquidité réduite, etc. لقينا le niveau est aussi très important pendant les deux exercices avec un accroissement recompte, ce qui signifie qu'aucun problème n'est envisageable vis-à-vis des créanciers à court, sauf qu'il faut identifier les efforts afin de maximiser la rentabilité par l'accélération de la rotation du chiffre d'affaires. La rentabilité par de la rotation du chiffre par une bonne gestion du besoin. Et dans un projet la durée de règlement des dettes à court terme, on anticipe les encaissements des créances. Attention, on le maintien d'une bonne gestion de stock, pour la prospection de nouveaux marchés, on intensifie les efforts marketing, on difficulté هذه parmi الحلول. إذا الحلول اللي كنقترحوا عليه هذه دائما كتكون prolonger la durée de règlement des dettes anticiper les encaissements des créances باش كنلعب الفلوس le maintien d'une bonne gestion de stock. ما يكونش عندنا ستوك كبير لأن ستوك كبير كيكلف فلوس وكنصاحبوا الإشعال la prospection de nouveaux marchés intensifier les efforts marketing diversifier les produits fabriqués. هذا مثال de l'analyse de surplus. إذا هنايا باش تفهموا هذا الشيء إذا le plus essentiel بأنك تحفظوا هاد les ratios de l'autonomie financière ou l'endettement à terme, le financement structuré, la liquidité. لأن مش يكون une autre vidéo qui traite la rentabilité. إذا هنايا ردوا البال بأن les dettes à ne pas jamais régler كنقصوها من بلاصتها وكنزيدوها في كابيتال بروب
fait attention aux créances et les gouvernements comparent كنقصوا l'actif circulant وكنقصوهم الكابيتال بروب ولي ديفيدون ديما كنقصوهم لي كابيتال بروب وكنزيدوها في لي ديت اكوتان ولا ريبارتيسيون دو بينيفيس il faut l'assimiler ديما ريزولتا بلوز او مان روبور ان نوفو وكتمشي نريزيرف ليغال دائما اوت ريزيرف ستاتيوتير وريبور ان نوفو واللي بقى لنا هو لو ديفيدون ودائما لي ديت دو باسيف سيركولون بلوكي دائما كتنقسم لي ديت اكوتان وكتزيد في لي ديت ا لون تيرم وستوك اوتيل دائما كتنقسم لو ستوك وكيتزاد في لاكتيف ايموبيليزي. إذا ردتوا البال هذا هو لاناليز فينانسير والاناليز فينانسير دائما كنصاحبوها بالنت وردوا البال دائما كنكالكيليو لا فارياسيون ديال واحد لانديكاتور هو المونطون ديالو ديال هاد cette période moins le montant de la période précédente sur le montant de la période précédente. Merci de votre attention et jusqu'à la prochaine vidéo, Inch'Allah. Merci de votre attention une deuxième fois.